نوجوان تحريڪ جي هن ڪانفرنس ۾ آئون شهدادپور جي ماڻهن کي، ٽنڊي آدم ۽ سانگهڙ ۽ سمورن آس پاس جي دوستن کي مبارڪباد ٿو ڏيان. سنڌ ۽ پاڪستان هينئر شديد خطري ۾ آهن. سنڌ ۾ جيڪا توهين پئي ٿئي سنڌ جي مختلف ماڻهن سان، نوجوانن سان، عام ماڻهن سان، سا توهان کي ڪراچي ۾ نظر آئي جڏهن سرفراز شاهه کي رستي تي بيدردي سان قتل ڪيو ويو. مون کي سخت افسوس ٿيو آهي سنڌ جي وزير اطلاعات شرجيل ميمڻ جي ان بيان تي ۽ اياز سومري جي ان بيان تي جيڪي تحفظ ڏيڻ جي ڪوشش ڪن پيا انهن بي درد سپاهين کي جن بيدردي سان قتل ڪيو هڪڙي نوجوان کي بي هٿيار نوجوان کي. هي ڪانفرنسز هي پروگرام درحقيقت احتجاج آهن سنڌ جي ماڻهن جو ان بيدردي جي خلاف. تازو اسان حيدرآباد ۾ آدمشماري مانيٽرنگ ڪميٽي جي اجلاس ۾ عوامي تحريڪ ۽ ٻين دوستن اهو فيصلو ڪيو آهي ته جون جي يارهين تاريخ ٿيڻ جي باوجود سنڌ جي بندن جو ڪم اڃا مڪمل نه ٿيو آهي. سنڌ شديد سيلاب جي خطري هيٺ آهي. اسان ڊيڊ لائين ڏيون ٿا ۽ اڄ توهان جي ذريعي آئون وزير اعليٰ قائم علي شاهه ۽ پاڪستان جي وزيراعظم يوسف رضا گيلاني کي هڪ دفعو ٻيهر ياد ڏياريان ٿو ته گذريل سال توهان ٻه ڪروڙ سنڌ جي ماڻهن کي ٻوڙيو آهي ۽ وري برساتن ۽ ٻوڏ جو خطرو آهي ۽ جون جو مهينو ختم ٿيڻ تي آهي جيڪڏهن توهان بندن کي پوري ٽائيم تي تعمير نه ڪرايو ته ٽيهين جون کانپوء عوامي تحريڪ، سنڌ پروگريسو نيشنلسٽ الائنس سپنا ۽ آدمشماري مانيٽرنگ ڪميٽي ۾ شامل سنڌ جون سموريون قومپرست ۽ سموريون پروگريسو ڌريون گڏجي ٽيهين جون کان پوء بندن جي تعمير لاء هڪ وڏي تحريڪ جو آغاز ڪنديون جنهن ۾ ڌرڻا، هڙتالون ۽ سول نافرماني جي تحريڪ شامل هوندي. اسين مطالبو ته ڪري چڪا آهيون ۽ وري ڪيون ٿا ته گهر شماري جي مرحلي کي رد ڪيو وڃي ۽ گهر شماري ۾ جيڪي ڪوڙا انگ اکر پيش ڪيا ويا آهن انهن کي رد ۽ باطل قرار ڏنو وڃي ۽ ٻيهر گهر شماري ڪرائي ان جي بنياد تي آدمشماري ڪرائي وڃي. جيڪڏهن گهر شماري جي انگن اکرن کي رد ڪري ڪرڻ کان سواء آدمشماري ڪئي وئي ته سنڌ جا ماڻهو ان کي قبول نه ڪندا. آء مطالبو ٿو ڪيان ته آئين پاڪستان ۾ جيڪو نئون آرٽيڪل شامل ڪيو ويو آهي آرٽيڪل 19 اي رائيٽ ٽو انفارميشن يعني هر پاڪستان جي شهري کي 17 ڪروڙ ماڻهن کي اهو حق آهي ته انهن کي ٻڌايو وڃي ته ملڪ ۾ ڇا پيو ٿئي. آئون ان آئين جي آرٽيڪل 19 اي تحت پاڪستان جي وفاقي حڪومت کان ۽ صوبائي حڪومت کان ۽ وزيراعظم کان ۽ صدر کان ۽ چيف آف آرمي اسٽاف کان ۽ سينيٽ ۽ قومي اسيمبلي جي سربراهن کان اسپيڪرز ۽ سينيٽ جي چيئرمين کان مطالبو ٿو ڪيان ته پاڪستان جي 17 18 ڪروڙ ماڻهن کي ٻڌايو وڃي ته ايبٽ آباد واقعو ڪيئن ٿيو؟ ٻڌايو وڃي ته مهراڻ بيس تي حملي ۾ ڪير ذميدار هئا؟ ٻڌايو وڃي ته پاڪستان تي ڊرون حملن جي اجازت ڪنهن ڏني آهي؟ ٻڌايو وڃي ته پاڪستان جا ڪهڙا ڪهڙا ايئرپورٽ عالمي طاقتن جي حوالي ڪيا ويا آهن؟ ٻڌايو وڃي ته I M F ۽ world bank جي ڪهڙن ڪهڙن شرطن کي مڃي هي بجيٽ مسلسل سنڌي ماڻهن تي ۽ پاڪستان جي ماڻهن تي عوام دشمن بجيٽ مسلط ڪئي پئي وڃي. اسين هن بجيٽ جي انگن اکرن کي رد ٿا ڪيون. پاڪستان جي بجيٽ ۾ سنڌ جي ٻوڏ ستايل ماڻهن لاء ڪي به امدادي پيڪيج رکيل ناهن ۽ سنڌ حڪومت جيڪا بجيٽ پيش ڪئي آهي ان سنڌ حڪومت جي بجيٽ کي عوامي تحريڪ، سنڌ جا نيشنلسٽ، سپنا ۽ آدمشماري مانيٽرنگ ڪميٽي رد ٿي ڪري. سنڌ جي اڄوڪي بجيٽ انگن اکرن جي هيراڦيريء کان سواء ڪجهه ڪونهي. ان ڪلهه جيڪا بجيٽ پيش ڪيون ۽ اڄ جيڪا پوسٽ بجيٽ پريس ڪانفرنس ڪئي مراد علي شاهه ان ۾ سنڌ جي ڏيڍ ڪروڙ ٻوڏ متاثرن ماڻهن لاء ڪو اعلان ڪونهي، انهن جي لاء ڪو پلاٽ، ڪو گهر ڪراچي ۾ ڪا حيدرآباد ۾ رهائش، ڪنهن جو به اعلان ڪونه ڪيو ويو آهي، نه ئي ان ۾ اعلان ڪيو ويو آهي ته سروسز تي جيڪو ٽيڪس پيا وٺن ان سروسز جي ٽيڪس جي حوالي سان اهو سنڌ ۾ ڪيئن خرچ ٿيندو ۽ آئون ان جي شديد مذمت ٿو ڪيان ته ڪراچي ۽ حيدرآباد لاء بجيٽ رکي وئي آهي. صحافي دوستو ڪراچي ۽ حيدرآباد لاء بجيٽ رکي وئي آهي، خيرپور جيڪو وزير اعليٰ جو شهر آهي ان لاء بجيٽ رکي وئي آهي، نوابشاهه جيڪو صدر جو شهر آهي ان لاء بجيٽ رکي وئي آهي، لاڙڪاڻو جيڪو اسپيڪر جو شهر آهي ان لاء بجيٽ رکي وئي آهي، انهن پنجن شهرن کان سواء سنڌ جي ڪنهن به شهر لاء اهو سانگهڙ هجي، اهو ميرپورخاص هجي، گهوٽڪي هجي، جيڪب آباد هجي، ڪنڌڪوٽ هجي، دادو هجي، ٺٽو هجي، بدين هجي، عمرڪوٽ هجي، نوشهرو هجي، ڪنهن به شهر لاء ڪا به بجيٽ ڪانه رکي وئي آهي، يعني هڪڙي دهشتگردن لاء ۽ ٻي بجيٽ رکي وئي آهي وزير اعليٰ ۽ حڪمران ڌر جي ماڻهن لاء، سنڌ جي ٻين ماڻهن کي نظرانداز ڪيو ويو آهي، ان ڪري اسين ان بجيٽ جي انگن اکرن کي رد ٿا ڪيون ۽ اسين ان بجيٽ جي ذريعي جيڪو تيل ۽ پيٽرول جون قيمتون وڌايون پيون وڃن، جيڪا مهنگائي مسلط پئي ڪئي وڃي، ان کي به رد ٿا ڪيون ۽ مطالبو ٿا ڪيون ته سنڌ جي ماڻهن سان انصاف ڪيو.